اللہ فرمائی وکفا بنا حاسبین نن رز منگ حساب غستل دا پارا کافیو نو اللہ جل وعلا شانہو بر انسانانو نا پورز دا قیامت باندے دا عملون حساب خلی زما محترمو پورز دا قیامت باندے اللہ جل وعلا شانہو چکل میزان عدل لگئی ما تیرا جمعہ مستاسو پا خدمت کی عرض کرو چھ دا قیامت یوارز با پنزوس زر کالوی اللہ جل وعلا شانہو دا عملون دا طول لپارا چکل تل لگئی میزان عدل نو داغے چابڑی با دون الوی او زہیم وی چھ پیو چابڑی کی دازمک او اسمانونا او دا دے پامینس کے چھ سونا مخلوقات دی او سونا صدی دا با دا میزان عدل پیو چابڑی کے پراتی اخکاری بنا دونا ہو با دغا میزان عدل وی وی دونا وسیع بوی او بیا داغے طول بدا سی وی چپائے کے بعد د غوخت د دانی اندازم پتہ لگی او اب معلومی گی اب ہم پکی اس عام طور سره خدا سی کی گی چپغٹ تلے کی د معمولی سی پتہ لگی نا لیکن دا د قیامت تلے دا میزان عدل لے دا اللہ تعالی د پدی کے بعد د غوخت د دانی برابر د نیکی او د بدی ہم پتہ لگی زما عزت مندو مونگا پ دنیا کی چکل تول کو تلے کو نو پاگے کے مونگا ناکمی او بیشی کی گی زکر چھے مونگا انسانانیو مونگا کمزور مخلوقیو مونگ سارا نفس او شیطان شتری لیکن پورز دا قیامت چھے کل میزان عادلو لگی اللہ جل وعلا شانہو پخپل کرسے باندے تشریف فرماشی او دا انسانانو عملو نارازی تللو دا پارانو تلی تبا سوک ولاری تلی تبا سوک ولاری سید الملائکہ حضرت جبریل علیہ الصلات والسلام بپدغ اور رزبان تول کئی حضرت جبریل علیہ الصلات والسلام بپدغ اور رزبان دی عملون تلی نو دا ڈیرا سخت اور رزدا ڈیرا دا تکلیف رزدا اور ڈیرا نازک اور رزدا اللہ جل وعلا شانہ ری پدغ اور رزبان نے مملہ کامیابی نصیب کی عزیزان محترم عملون بتلی لشی حدیث پاک کے راضی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چکل میزان عدل اولگی ند دے دوار چابڑو پمنس کے با انسان راولی یو طرف تم چابڑے دے بل طرف تم چابڑے دے دا چا معاملوی دا اللہ سرا تولے دا گناہن ہو دنے کو کی گی اگا انسان با حاضر کلیشی دا دوار چابڑو پمنس کے با ادری گی دیتا لی سر بیو فریختا والا عروی کلچے دادے انسان عملو نو تللشی و ام کلچے دا انسان عملو نو تللشی و دا انسان اعمال درانو خیجی دا انسان اعمال درانو خیجی تلدنے کے درانشی دا فریشتا با اعلانو کی چی دا سڑی سعید دے دا سڑے نیک بخت دے دے دا جنت والا دے جنت تے بوزے پس دا دا پارا بدبختی کلم نشتا دے دا سڑے خوش قسمت دے دا دا پارا بدقسمتی دا دا پا قسمت کی نشتا دے دے اللہ پاک دا سر دا رحم و دا کرم معاملہ دے جنت تا بوزے او کلچی او انسان بد عملوی دا غن دا گناہن صدور زیاد شویوی او دا آغا دا بدائی تل درنشی نو دا فرختا با آوازو کی چی دا انسان بدبخت تری جہنم تے بوزے دا پارا دا پا قسمت کی خوش قسمتی نشتری سعادت نشتری دا جنت والا نرے لہذا جہنم تے بوزے زما محترمو اعمال بروڑیشی او اعمال با پتل دنے کے اچولی شی لیکن کلچ دا اعمال تلی دا دے شکل بسنگوی پا کم صورت او پا کم شکل بانے با عملون تللی شی امام تفسیر محدث جلیل حضرت العلامہ حافظ عماد الدین ابن کثیر رحمہ اللہ فرمائی دا انسان عملنا بتللشی
علماء دا دی دری قسمو نا ذکر کردی دری قسم پا دری قسم بانی با تللیش یو عمل خوب داوی یو طریقہ با دا عمالو دا طول داوی چی دا انسان دی عمل لبا جسم ورکڑیشی دا انسان دی عمل لبا جسم ورکڑیشی شکل با ورلا ورکڑیشی او دا با بیا با پتل دا اعمالو کی پا میزان دا عدل کی با خودیشی او تللی بش کمچی دا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ نہ ہم چکم دے ددے حمایت معلومی گی امام بغوی رحمت اللہ علیہ لکلی نو پتلا نے کہے کہ عملو نہ چاچے نو دابا دیل و شکل ورکڑیشی حدیث پاک کے راضی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائی چپورت دا قیامت با سورہ بقرہ و سورہ انعام تا اللہ پاک دا پرندو شکل ورکی او دا با دا پرندو پا جرمت کی دا مرغانو پا یوڑا لکی با میدان حشر ترازی نو دا دی خبری نا دا دی تائید کی گی چی انسانانو تا با شکل ورکولیش سورت با ورکولیشی او دا اعمال با یو مجسم شکل کی پتل دا میزان کی تللیشی